کھلاؤ چا سارے ݙیکھݨ والے کوں۔ او کمنٹ کرن انہاں دا، عامر بھائی جیڑھا نا ڈھیر ساری محنت کریندن۔ ٹھیک ہے، مہربانی عامر بھائی، شکریہ، شکریہ۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ سارے دے یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں ببلو۔ تساں میرے پچھے ݙیہدے پئے ہو، عامر بھائی اڄ اتھاں جیڑھا ہے ڳائیں تے منجھیں والا جیڑھی او ہوندی ہے، اے کیا سݙیندے بھائی کوں؟ حوضی۔ عامر بھائی حوضی صاف کریندے پن۔ تے میں کہ چلو میں، جی؟ کیا؟ پل۔ اچھا، چلو، ہک دفعہ ہتھ ہلاؤ چا سئیں۔ کہندی یار، او نہیں بݨا سڳدا۔ پچھلی دفعہ میں اوندی ویڈیو بݨائی، میرا چینل بلاک تھی ڳیا۔ او میکوں پتہ ہے کہ نا، اے پچھلے سال دی ڳالھ ہے، جلوس آندا پیا ہے، ایں محرم دا، اے اپݨا ایں ربیع الاول دا۔ تو انہیں دے او گݙی دے اُتے لڳا ودا ساؤنڈ۔ او میں ویڈیو بݨا کے چاڑھ ݙتی ہے، میکوں پتہ کائے نہیں، او میری او ایہو تھی ڳئی، ریسٹرکشن لڳ ڳئی ہے، مطلب پابندی لڳ ڳئی، او کاپی رائٹ آ ڳئی آئی۔ تے ایں سال دا میں بڑی احتیاط کیتی ہے، موبائل بند کیا، میں موبائل کوں پکڑ ٻیٹھا، میں کہ متاں آپے کیمرہ آن تھی ونڄے۔ کیویں سئیں ٹوکا ٹوکا ہو، صحیح تھی ڳئے، پریشان نہ تھی، حالی کیمرہ میݙو ہے، میݙو ہے۔ ہاں ہاں، ٹینشن نہ گھن، توں حالی کہنے ݙیکھ سکرین تے توں آنا پیا، میں آنا پیا، میں آنا پیا، بس پریشان کیوں تھیندے؟ حال عامر، صفا کرنا کھڑا ہے۔ کر، کر، صفا کر۔ اے کتی ݙینہہ بعد صفا کراندے پئے؟ اے سئیں او حوضی جے کوں صاف کرݨے عامر بھائی۔ اے حوضی کوں صاف کرݨ دا مقصد اے ہوندے کہ تاکہ ساݙے ڳائیں تے منجھیں کوں پاݨی صاف ملے۔ او صاف شفاف۔ عامر بھائی کتنے ݙینہہ بعد صاف کراندے پئے؟ عامر بھائی، اے کتنے ݙینہہ بعد صاف کراندے پئے؟ ہاں، کتنے ݙینہہ بعد صاف کراندے پئے؟ ہفتے بعد صاف کراندے پئے۔ اچھا، اچھا۔ ایݙو کھڑن ڳائیں، اے ساݙیاں ڳائیں کھڑن، ݙیجھاں کھڑن۔ اڄ تیݙے ڳائیں کوں خوشی تھیندی پئی بھئی ساݙی جیڑھی پاݨی والی، ساݙا پاݨی والا، ایویں سمجھو ہک انہاں دا پاݨی والا برتن ہے۔ اے صاف ستھرا تے او بالکل صاف تھی ویسی۔ انہاں دا پاݨی تھی ویسی بالکل صاف ستھرا اور او کریسن مزے۔ ٻیا ویور تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ کیا کریندے پئے وے؟ مزے چ وے؟ چس چ وے؟ ساݙے چینل کوں سبسکرائب کریندے کھڑے وے؟ ساݙیاں ویڈیو تہاکوں کیویں لڳدین، کمنٹ کیتا کرو۔ اور کیونکہ اساں ویڈیو ݙکھیندے ہیں تہاکوں اینجھا دیہات جا، تاں اوندے حساب نال جیڑھے ڈیری فارم والے ہن، تاں او لازمی ایں چیز دا ایہو کرن، ساکوں ایہو کرن، جواب ہی ݙیون، اور اے لازمی ݙسن کہ انہاں کوں ساݙیاں ویڈیو، ساݙا ڈیری فارم، ساݙا کم کرݨ دا طریقہ او کیویں لڳدے۔ اور ڈیری فارم والے جتنے وی لوگ ݙیہدے ٻیٹھے ہو، تساں آکھسو بھئی سلو تھی ڳئے، آواز ایندی سلو تھی ڳئی، تاں ایݙو تھوڑا ویندے پن ٻال، ٻال مچے فیمیل ویندے پن، تاں ول انہاں دے سامݨے نا، ظاہر ہے انہاں دا ہک احترام ہے، تاں انہاں دے سامݨے نا بندہ اچھا نہیں لڳدا کہ زور زور دا چیکے۔ ہݨ انشاءاللہ ولا میری آواز اتھائیں اوں لیول تے ول آئی ہے، پریشان نہ تھیوو۔ اتھے لڳی ٹوٹی، جنہیں چوں پاݨی آندے، اے پاݨی او اُتے لائن ویندی پئی پاݨی دی، اتھے ہک موٹر ہے، اتھوں جیڑھا نا ایݙے تے پاؤ، اے لائن ویندی پئی، اے جیڑھا پائپ ویندا پئے، اوندے ذریعے اتھاں جیڑھا نا آندا پئے۔ عامر بھائی، جیڑھا ولا پاݨی نکلدے، ولا کݙے ویندے؟ ٻاہر نکل ویندے، ٻاہر نکل ویندے۔ اوکے، اوکے، ٹھیک ہے۔ اے ویندی پئی ہے نالی، او ݙیکھو، او پاݨی چلدا پیا، او ݙیکھاں، اے پاݨی میں ویندا پیا، تاں میں ݙکھے نا اڳ تے کتھاں ویندا پیا۔ اے نالی ویسی ݙیں پاݨی او آندا پیا۔ اوندی جتنی وی نکاسی تھیسی نی، ٻاہر نکل آسی۔ اے اتھوں دیوار دے پار نا، اے بالکل ہی جاہ تے ایݙوں ٻاہر نکل آندے۔ اے ݙیکھو، اے پاݨی اتھاں آ ویندے، اے جگہ بݨی پئی ایندی۔ اے پاݨی ایݙے رقبے چ پہنچ ویسی، کیونکہ اے ہوندے کھاد آلا، ایں آلا، سوری، پھوشیاں آلا پاݨی، تاں اے فصل واسطے اچھا ہوندے۔ ݙٹھے وے، اے سارا جیڑھا نا ایندے پاݨی لڳݨ نال تاں او اچھا تھی ویندا ہے۔ تے ات واسطے انہیں کوں ٻاہر کڈھیا ہوئے۔ صفائی دا مقصد ایہو ہے۔ عامر، طبیعت صحیح ہے؟ بالکل۔ چلو، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ اے حوضی دے اینڈ they اُتے نا ہک ایہو بݨیا ہوئے۔ کیا سݙیندن اوکوں عامر؟ سوراخ بݨیا ہوئے نا۔ بس اے پاݨی اُݙے پار نکلدا پئے۔ اے ݙیکھو، اے ہݨ صاف تھیسی ویندا بالکل۔ او حوضی باش ہوئی میں چمکسی ہک دفعہ، جیڑھے ویلے ڳائیں پاݨی پیوݨ آسن، انہاں کوں اپݨا منہ نظر آسی، پاݨی اتنا صاف تھی ویسی۔ اے ہݨ ٹوٹی بند کراندا پیا عامر۔ اے ݙیکھو، اے ہݨ فائنل جیڑھا آخری او لاسٹ کوٹ ہوندے، جیویں آہدن بھئی آخری کوٹ ݙیندا پئے، ہݨ اے آخری کوٹ ہے۔ اے پاݨی سارا او نکل ویسی اتھوں۔ تہاکوں میں اندر وی کر کے ݙکھینداں۔ اچھا، ڈیری فارم والے جتنے وی بھرا ݙیہدے ٻیٹھو نا، کمنٹ کریسو کہ تہاݙے کولوں جیڑھا ݙنگریں دے پاݨی the system ہے، او کیویں ہے؟ کیا ایویں حوضیاں بݨیاں ہن یا کوئی ڈرم ہن یا کیا سسٹم ہے؟ اپݨے ݙنگراں کوں پاݨی کیویں پلیندو اپݨے جانوراں کوں؟ ڈیری فارم والے تھوڑا ݙسیسو۔ ساݙا تے دیہات دے وچ ہولا ݙاڈھا فارم ہے، کوئی ساݙے کولوں بہتر کوئی سسٹم کائنی۔ بس ہک اپݨی ہک ساݙی ایندی ہے، اوندے حساب نال چھوٹا موٹا نظام کیتا ہے۔ اے کھڑو، میں تہاکوں ادھر ایں سائیڈ کولوں وی تھوڑا ویو ݙکھینداں۔ ڳاں میکوں ٹکر نہ ماری۔ اے ݙیکھو، اے اتھوں پاݨی آندا پیا، اے ݙیکھو۔ اے جیڑھی حوضی صاف تھیسی، اے اتھوں کولوں جیڑھا نا، اے پاݨی ٻاہر نکل ویسی۔ او تہاکوں نالی میں پہلے ݙکھا چکا۔ خوبصورت بیل، بہترین۔ ویور، بیل ݙیہدے پئو، ݙاند جیکوں اساں آہدے ہیں۔ تساں میکوں ݙسیسو، جیڑھے جانوریں دی یا رکھدن، شناس رکھدن انہاں، کہ اے کیڑھی ورائٹی دا ہے۔ اور اے ݙیکھو، اے ایندے پیر اچ سٹیا ہے رسا۔ ایکوں بڑی یا تھیندی ہے، اے جو دیواراں، اے ݙیکھو، اے ݙیکھو، اے دیواراں اے ایویں، ایں پہلے بھن سٹن، اور اے ݙیکھو، ایویں اتوں ٹپ ٹپ کے۔ اچھا جی، ساݙی جیڑھا کھرلی تقریباً صاف تھی چکی ہے مکمل۔ ایکوں، واہ جی واہ، بہترین، بہترین، زبردست، زبردست عامر بھائی، زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہائے ہائے، چھوہر دی تساں محنت چیک کرو یار، اوں چھوہر کیا محنت کیتی ہے۔ ݙیکھو دیواراں شواراں ہر شے، او تل بالکل، ݙیکھو پاݨی کتنا صاف لڳدا پئے۔ ہائے ہائے ہائے۔ اے ہے وے ایندا جانوراں نال پیار، کتنی محبت نال اے بندہ کم کریندا وے۔ اور تساں اے وی کمنٹ کرو کہ یار اے بندہ کتنی محنت کریندا یار۔ کمال ہے ساݙے بھرا دی۔ عامر بھائی، کم مشکل نہیں؟ جانوراں والا کم بہت مشکل ہے، واڑے والا کم جیڑھا نا۔ اے بیچارے سویر نال آندن تقریباً 4 وڄے، آ کے کھیر شیر ݙودھا سارا جو کیتا، ول ساری ݙینہوار شودے لڳے رہے ہوندن۔ ہݨ جیویں اڳوں مطلب ہݨ تھوڑا گرمیاں ختم تھیاں ویندن، تاں گرمی دا ݙینہہ لمبا ہوندے، تے جیڑھے ٹھڈ دا، سردیاں دا ݙینہہ ہوندے، او چھوٹا ہوندے۔ تے چھوٹا ݙینہہ جیڑھے ویلے انہاں دا آندے، تے انہاں the rest ختم تھی ویندے۔ مطلب ݙینہہ دا سم نہیں سڳدے، ریسٹ نہیں کر سڳدے۔ گرمی اچ پچھے جیڑھا نا، اپݨا ݙینہہ کوں سم گھندن 2، 2.5 گھنٹے، نہ تے بیچارے لڳے ہی رہندن۔ اے سارا کجھ نا ݙکھالݨ دا مقصد ہے، ہک تے اے چیز ہے کہ یار اے ورکر کتنی محنت کریندن، انہاں دا ڈھیر سارا خیال رکھݨا چاہیدا۔ او جناب، اے ہݨ کھرلی دے وچ اتھاں ڳٹو تن ݙیسی، تن مطلب ہے وچ وڑا ݙیسی ڳٹو، تاکہ پاݨی ٻاہر نہ ونڄے۔ اوندے بعد ٹوٹی چل ویسی۔ اے ݙیکھو۔ آؤ سئیں، اے چل ڳئی ہے ٹوٹی، ساݙی کھرلی بالکل تھی ڳئی ہے صاف ستھری۔ اے ہݨ تقریباً ایویں ادھے گھنٹے اچ بھریج ویسی۔ ایویں نا عامر بھائی؟ ادھے گھنٹے اچ ولا دوبارہ بھریج ویسی انشاءاللہ۔ اوندے بعد اتھوں آ کے ڳئیں منجھیں اپݨا پاݨی پی سڳدن۔ اے ݙیکھو، تہاکوں میں ہک لمبا ویو ݙکھینداں۔ آ ݙیکھو جی۔ تیار تھی ونڄو، پاݨی آندا پئے، بڑا ظالم پاݨی آندا پئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہاں جی، بڑا پریشر ہے ایندا، ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ عامر بھائی، بڑا پریشر ہے ایندا یار، بڑا پریشر ہے بھائی۔ پاݨی وی ہوسی ڈھیر سارا آندا ہے۔ اے ݙیکھ، اڄݨ تک تاں نکلدا پئے کالا سیاہ پاݨی، کیونکہ کافی ݙینہہ توں صاف کائنا تھیاں ہن نا۔ ہݨ صاف تھی ڳئے انشاءاللہ۔ ہݨ منجھیں خوش تھی ویسن، منجھیں آکھسن، "واہ واہ واہ واہ، ساݙا تاں صاف ستھرا پاݨی تھی ڳئے۔" ہاں، خیر نال ماشاءاللہ ݙینہہ کافی سارا آیا کھڑے۔ اے کھڑے نے ݙو سڄا منجھیں، اے ہک ٻیا چھپر اوں سائیڈ دے وچ چھاں شاں واسطے بݨایا ہے نا، کیونکہ تہاکوں پتہ ساݙے علاقے چ نا گرمی ہوندی ہے زیادہ، تے اوں صورتحال دے وچ نا مال واسطے کافی مسئلہ بݨدا ہے اگر چھاں نہ ہووے تاں۔ آ ݙیکھو جی، اے ساݙے چھپر، اے بانسے شانسے نال بݨائے ہن۔ ݙیکھو، چھت بانس دی ہے، اتے پتلاں سٹیاں ہن۔ بس اے ذرا نہ ہے، لیکن اے ہے وے۔ اچھا ویور، کمنٹ کریسو کہ تہاکوں اے جیڑھا سارا سسٹم اساں ݙکھائے ڈیری فارم دا، میں پہلے وی انہاں ویڈیو لائن، تہاکوں اے کیویں لڳے؟ اچھا لڳے، اگر اچھا نہیں وی لڳا نا، نہ ݙسائے تساں۔ تے بہرحال لازمی کمنٹ کریسو۔ کیونکہ منجھی ہݨ ایں سائیڈ میں کھڑا۔ بہرحال اڄ دی ویڈیو اتنا ہی، اڳلی ویڈیو نیکسٹ ملاقات تھیسی۔ اللہ حافظ۔